کوشش کرینداں اتھوں کہ میں ݙکھینداں تہاکوں لسوڑی ہے یا لسوڑا ہے، پٹ تے وی ݙکھینداں تہاکوں۔ جاہ ٹھٹی پئی ہے۔ اے جعفرو سئیں آلی کھوئی مشہور ہے، علی سئیں دا دیرہ ہے۔ اے لسوڑی ہے یا لسوڑا ہے، تہاکوں میں ݙکھینداں۔ اے نایاب تھی چکے ہن ہݨ، بالکل نایاب تھی چکے ہن۔ اے ݙیہدے پیو، اے پھل ہے نا، پٹاں ہک۔ ہاں، اے ݙیہدے پیو۔ اے ٻہوں نایاب ہے، ہݨ اے نہیں رہ۔ اے شیخاݨی دے وچ میں تاں سویرے سویرے لوک اتھاں کے چاہ پیندے نے، پیندے وی ٻیٹھن تھلیاں دے اُتے۔ السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ دوستو، کیا حال ہے؟ خیر ہے؟ طبیعت سیٹ ہے؟ دوستو، اڄ میں جیڑھا سفر کریندا پیا نا، ٻہوں ہی پیارے علاقے دا کریندا پیا تے تاریخی شہر دا کریندا پیا۔ تحصیل علی پور، ضلع مظفر گڑھ، سیت پور۔ اے ٻہوں ہی تاریخی علاقہ ہے۔ اے گبول چوک ہے، اے جیڑھا تساں ݙیہدے پیو۔ اے گبول چوک، ٻیٹ دا ہک علاقہ ہے، اے چنھے مارکا تھی ڳئے، ڈڈے مارکا تھی ڳئے، گبول مارکا تھی ڳئے، اے قوماں ککس تھی ڳئے، اے قوماں زیادہ ایݙے ہن۔ تے ہݨ میں پاندا پیا شہر آلے پاسے۔ اے شہر دے میں اندر پاندا پیا، اے شیخاݨی دا علاقہ ہے۔ زیادہ تر اتھاں جیڑھیاں قوماں ٻیٹھن، سب توں پہلے مخدوم برادری، ول ہوت برادری، ہاں، وچ غوری تھی ڳئے، چوہان تھی ڳئے، سیال تھی ڳئے، مہاجر تھی ڳئے، مولوی تھی ڳئے، ارائیں تھی ڳئے، ڈھیر ساریاں قوماں مکس ہن اتھاں کے۔ اے جیڑھی تساں ݙیہدے پیو جاہ، اے جعفرو سئیں آلی کھوئی مشہور ہے وے۔ اوندا پتر تھی ڳیا علی سئیں۔ جعفرو سئیں آلی کھوئی مشہور ہے وے۔ اے پپل ٻہوں ہی پراݨا درخت ہے۔ اے نال کھڑے وے، لسوڑی ہے یا لسوڑا ہے۔ اے ہݨ نایاب تھی چکی ہے۔ لسوڑی یا اے لسوڑا، اے ٻہوں نایاب تھی چکی ہے۔ میں لہندا کوشش کرینداں اتھوں کہ میں ݙکھینداں تہاکوں لسوڑی ہے یا لسوڑا ہے۔ پٹ تے وی ݙکھینداں تہاکوں۔ جاہ ٹھٹی پئی ہے۔ اے جعفرو سئیں آلی کھوئی مشہور ہے، علی سئیں دا دیرہ ہے۔ اے لسوڑی ہے یا لسوڑا ہے، تہاکوں میں ݙکھینداں۔ اے نایاب تھی چکے ہن ہݨ، بالکل نایاب تھی چکے ہن۔ اے ݙیہدے پیو، اے پھل ہے نا، پٹاں ہک۔ ہاں، اے ݙیہدے پیو۔ اے ٻہوں نایاب ہے، ہݨ اے نہیں رہ ڳئے، کئی قضاواں درخت کھڑا ہوسے۔ اے جعفر سئیں آلی کھوئی مشہور ہے۔ میں ولا ویندا پیاں اپݨے موٹر سائیکل آلے پاسے۔ تے علی سئیں دا دیرہ۔ اے ݙیہدے پیو۔ اے ہوتیں دا محلہ ہے وے سارا، جیڑھا ݙیہدے پیو۔ تاریخی محلہ ہے۔ مہدی حسن آلی کھوئی وی مشہور ہے۔ اے اندروں اساں ویندے پیوں ہݨ محلے دے۔ اے اچاڑی ہے، اساں اے چڑھسوں محلے دے وچ۔ اے میں ایکوں ہݨ سٹیندا پیاں ایندے وچ۔ او تیری خیر۔ اے مخدومیں دا محلہ تے ہوتیں دا محلہ مکس ہے وے۔ تے کیمیا نظر سائیں، اے ہوندا دربار ہے، ٻہوں تاریخی۔ ایندے بارے مشہور ہے جو بھئی اس مٹی کوں جو جیڑھی شے کوں ݙیکھے نا، نظر کرے نا، او سونا بݨ ویندی ہئی۔ اندروں تھوڑا جیہا میں وینداں، عمارت ݙکھینداں تہاکوں۔ میں واپس ولدا پیاں، قبرستان دے وچ اے ٻال ودے، جیندی وجہ کنوں میں نہیں ݙکھا سڳدا۔ اے محلہ ہے، اے ہݨ غوریاں دا محلہ شروع تھی ڳئے وے۔ مہاجر تھی ڳئے، غوری تھی ڳئے، مکس ہے آبادی، ارائیں تھی ڳئے۔ اتھاں اے وی چوک ہے، مولوی اتھاں ٻیٹھن، مولویاں دی چکی مشہور ہوندی ہے، مٹھو دی چکی، او وی مشہور ہوندی ہے۔ اے اڄݨ وی چکیاں کھڑن، کولہوں کھڑے۔ اے شیخاݨی دے وچ ہے، مین شیخاݨی ہے وے۔ جیڑھے اتھاں رہ ڳئن یا پردیس کھڑن یا اتھاں کے کئی جیڑھے قیام کیتے نے، انہیں کوں پتہ ہوسے ایں محلے دا، ایں علاقے دا۔ اتھاں چوہاݨ تھی ڳئے، غوری تھی ڳئے، مہاجر تھی ڳئے، اے قوماں آباد ہن۔ تاریخی محلے جیڑھے تساں ݙیہدے پیو۔ جمپ نال جمپ ہے، لہذا تھوڑا جیہا ویڈیو دے رزلٹ اچ فرق ہوسے۔ اے غوریاں دا محلہ مشہور ہے وے۔ چوہاݨ تھی ڳئے، غوری تھی ڳئے۔ کمنگر، کمان گر، ترکھاݨ تھی ڳئے، زرگر تھی ڳئے، سیال تھی ڳئے۔ اے دائیں آلا ہوٹل مشہور ہے، امام بارگاہ نال ہے ایندے۔ تے طالب دی چاہ وی اتھاں مشہور ہے، طالب ہوٹل آلا، اوندی چاہ مشہور ہے۔ سامݨے ہوٹل ہے، سویرے سویرے لوگ اتھاں کے چاہ پیندے نے، پیندے وی ٻیٹھن تھلیاں دے اتے۔ اے اندر ہݨ میں دوبارہ پاندا پیاں ٻئے محلے دے وچ۔ ایݙے وی ڈھیر ساریاں قوماں ٻیٹھن۔ ہاں، ڈھاڈھی ٻیٹھن، سید ٻیٹھن، خواجے مارکہ تھی ڳئے، ارائیں تھی ڳئے، مکس آبادی ہے۔ غوری تھی ڳئے۔ اڄ خواجہ اصغر صاحب ٻڈھے کینی ڳئے چوک آلے پاسے تے، اڄ ہی ٹائم تک عوام کوں کھڑے ہی کھڑے۔ اے محلہ غوریاں دا ہے ہݨ۔ اے جیڑھا تساں ݙیہدے پیو محلہ غوری۔ کمان گر وی سݙیندے نے، کمان بݨیندے ہن، تیر دی مشہور ہوندے ہن، انہیں دے بزرگ جیڑھے نا تیر دی کمان بݨیندے ہن۔ اے ٻہوں پراݨا تاریخی کلینک ہے۔ باؤ بشیر، باؤ بشیر سݙیندے ہن۔ اے شیخاݨی چوں ہݨ میں نکلدا پیاں۔ اے ٻہوں ہی ساݙے قابل احترام استاد یعقوب صاحب، ماسٹر یعقوب صاحب آندے پئے۔ شیخاݨی چوں ایں سکول اچ اساں پڑھدے رہ ڳیوں۔ اے پرائمری سکول ہے۔ اے سامݨے تساں ݙیہدے پیو سو، بڑیاں یاداں اتھاں ساݙیاں۔ اے تھاݨے آلے پاسے ویندی روڈ۔ اے ہݨ میں بازار اچ پہندا پیاں۔ اے جیڑھی سائیڈ ہے، اے بند تھی چکی ہے، دکاناں کرائے تے کینی چلیاں پیاں۔ تقریباً ہیندے چوں بند ہوندے ہن۔ پرلا بازار وی تقریباً ختم تھی چکے، بند تھی چکے، لوگ اݙے تے چلے ڳئے۔ اے کریمݨ چاکی والا ہوٹل مشہور ہوندا ہا کئی دور دے وچ۔ اے ہوئے ہوئے، کیا رونقاں ہوندیاں ہن اتھاں کے۔ اے میں مین بازار دے وچ آ ڳیا۔ اقبال حلوہ پوڑی والا، جمن خاں تھی ڳیا چھولے والا۔ اے ساݙے بریانی دی دکان تھی ڳئی، ٹیسٹی بریانی عمران بھائی دی، مشہور ہے اتھاں عمران بھائی دی بریانی۔ اے محلہ میں خواجگان دے وچ آ ڳیا۔ اتھاں تقریباً سارے خواجگان ٻیٹھن، خواجے برادری ٻیٹھی ہے۔ اے استان تے آ ڳیا ہݨ میں۔ اے خواجیاں والا استان مشہور ہے۔ سویرے the time ہے، بازار بند ہے ٹوٹل مکمل طور تے۔ اے ہائی سکول والی سائیڈ تے آ ڳیا میں دوبارہ۔ اے چوک کے سامݨے اتھاں چاول چھولے وکدن۔ اے کئی دور دے وچ مہار اللہ بخش، ڈاکٹر مہار اللہ بخش صاحب تے ڈاکٹر سردار دا اتھاں ہک جیویں کہ جے ناں ہوندا ہا۔ ڈاکٹر سردار صاحب، اللہ پاک اوکوں جنت اچ اعلیٰ مقام عطا فرماوے، او فوت تھی ڳیا۔ ڈاکٹر مہار اللہ بخش صاحب، او چلیا ڳیا اپݨے سیناواں والے پاسے، اپݨے گھر والے پاسے۔ اے مارکیٹ ہاوے، اتھاں کے انہیں دا کلینک ہوندا، جیڑھیاں دکاناں ݙیہدے پیو۔ اے ڈاکٹر سردار صاحب بہشتی تھی ڳیا۔ اتھاں جیڑھیاں قوماں ٻیٹھے ہن، عمراݨی ٻیٹھے ہن، زرگر برادری، سونارے برادری ٻیٹھی ہے، خواجگان ٻیٹھے ہن، ارائیں ٻیٹھے ہن۔ اے سامݨے ویڑھا مشہور ہے پیا ارائیں والا، اعوان برادری ٻیٹھی ہے۔ ماسٹر مشتاق صاحب ہوندا ہا استاد، اللہ پاک اوکوں جنت اچ اعلیٰ مقام عطا فرمائے، اوندا پتر تھی ڳیا، اکمل تھی ڳیا، استاد افضل تھی ڳیا، جمشید اعوان تھی ڳیا، اعوان برادری ٻیٹھی ہے۔ اے ویڑھا مشہور ہے ارائیں دا۔ اتھاں قابل احترام ساݙا، میکوں ناں صحیح طریقے، سیف اللہ، پولیس اچ آئے، انہاں دا گھر ہے، سیف اللہ اعوان صاحب۔ میں سفر کریندے کریندے عیدگاہ کنے آ ڳیا۔ عمراݨیاں والا عیدگاہ مشہور ہے، پولیں دا بھٹیاں دا محلہ ہے۔ بقایا دوستو، میکوں ݙیسو اجازت، لو تھی ڳیا، دوبارہ میں اݙے تے آ چکیاں۔ ویڈیو کوں لائک کریسو، شیئر کریسو، اچھے اچھے کمنٹ کریسو، تہاݙی مہربانی ہوسی۔ اللہ حافظ۔